روایت ہے سہل بن سعد الساعدی رضی اللہ عنہ صحیح مسلم کی دادے پا نور کتابنو کیم دے چیو خزر آلہ پا رسول صلی اللہ علیہ وسلم پسیو یا رسول اللہ ما زان تا تدر بخلے او دا جائزو دا پیغمبر دا پار جدیس خزر وعدے کی پا سورت الاحزاب کی براش انشاءاللہ رسول صلی اللہ علیہ وسلم دیسیو نظر اغی توکتو او بیو توکتو مخیط مسئلہ رالہ بیا پتہ نشتی چی سجی کی برات رائے دی او کنو خدل تبی ذکر کو ندہ دیزر دا مسئلہ صحابی تشوا چی کم جنی چی تغواری اغیتا کتیش کم جنی چی تغواری اغیتا کتیش او دا مسئلہ دا پختو خلا مگ خبر دا پختو نکو خدل تخبر اصر وانا شریط قرآن حدیث وانا پختو جمعات دی دروازین و حر بغزی کی بیچی اتیزان سر بیواری در مسئلہ دا شریعت تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحاب کرام اخوات رغلی رسول صلی اللہ علیہ وسلم جنیم لیدر یا رسول اللہ علیہ وسلم وی نئی چی مخکم جوان خطیرش دا بکی فائدہ دے مخکم جوان خطیرش ندر شریعت ثابت تر دیز رسول صلی اللہ علیہ وسلم دی زنانی توکتو یوی کتو اوی کتو قبر عبری و توکتو بیاری دی کتو دا پارم شروط اولنی شرط دادے چینا سڑے با ٹوغ ہے نا کہ خس سیب گرزی پا وعد پسی تا تا پتہ ہو لگی پلانے را غستا خور واری یا لور واری تا تا اندازے لی چیر اشتیا ہوئی ہو کدے درو ہو یا سکر ہو نے لگے جوی ما چستا غالب گمانی چینا جنی دل درکی حالا دری ما که جنی دی ولی دو خواه نشو نو خواه و ختم شو خبر او سوا ختم شو و به بغیرت سڑی چی دا خبری به بحر کی او خلکو تی بے نی نا خواه رسول صلی اللہ علیہ وسلم دا خبر اکڑی دوی جنی لپکار دی چی علک لپکار دی چی جنی اگوری خاتب لپکار چی مخطوب اگوری خود دا مسئلہ خوی ندویلی چی مخطوبی لپکار چی خاتب اگوری اولی ندویلی اغیلی دیشی پا ہر زکی اغیلی دیشی پا ہر زکی نو مسئلہ بینول دو ضرورت نیشتی بلا مسئلہ آغا زیر کتیشی چی کم غالبا در زنانخ کئی کمخ و اختا لاسونخ پی کپڑی مرائی دا کتیشی اس خبرانا بعضوی پا تصویر با اکتفاو کو کنا نا پا تصویر کی و پا اصل کسی دی فرق تصویر کو انہیں سبارا کمپیوٹر رہو تھی قسم قسم کارونہ بگی کی واللہ دا سی بدرنگ انسان بدل تم رخ کرے گی تو وہ تا حیرانش آجی تو سر وقت کی دو عدب اشپہ ہو رہی سی آنی کم جستا خواہ خواہ